الله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ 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 ألم يجعل كيدهم في تضليل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل من سجيل इख्फा करना है मिन सिज्जील तरमीहिम बिहिजारत मिन सिज्जील فجعلهم كعصف مأكول कआस्फ़ माकूल होएगा, क्या होगा? हमज़ा में झटका आएगा, माकूल। फजअलहुम कआस्फ़ माकूल। फिर से पढ़ो। अलम तर कैफ़ फ़अल रब्बुक बिअस्हाबिल फ़ील। ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول صدق الله العظيم.